اسلام عليڪم ناظرين پروگرام اڄ جي ڳالهه ۾ مان آهيان اوهان جي ميزبان سبين ميمڻ ناظرين دهشتگردن جي خلاف ڪراچي ۾ هلندڙ ٽارگيٽڊ آپريشن جو دائرو وسيع ڪيو ويو آهي ۽ آپريشن کي مختلف مرحلن ۾ ورهائيندي سماجي ويب سائيٽس تي ٽن مهينن لا پابندي لڳائڻ جي ڳالهه ڪئي وئي آهي اهڙي ڳالهه سنڌ جي اطلاعات واري صوبائي وزير شرجيل ميمڻ پاران ڪالهه پريس ڪانفرنس ڪندي ٻڌائي وئي ته دهشتگردن جي مواصلاتي نظام کي ختم ڪرڻ جي لاء سماجي ويب سائيٽس تي ٽن مهينن لاء پابندي لڳائڻ جو فيصلو ڪيو ويو آهي. اڄوڪي پروگرام ۾ ان تي ڳالهائينداسين ته سماجي ويب سائيٽس تي پابندي لڳائڻ سان دهشتگردن جي نيٽ ورڪ کي ڪيتري حد تائين ٽوڙي سگهجي ٿو ۽ عوام جو ان باري ۾ ڇا خيال آهي. اڄوڪي پروگرام ۾ اسان سان مهمان آهن سينيئر صحافي امتياز فاران صاحب. وڏي مهرباني اوهان جي اوهان پروگرام ۾ آيا. امتياز صاحب پهرين ته اهو ٻڌايو ته سماجي ويب سائيٽس جو جيڪو فيصلو ڪيو ويو آهي ته انهن کي بند ڪيو ويندو ان کي توهان ڪيئن ٿا ڏسو؟ بسم الله الرحمٰن الرحيم سڀ کان پهرين ڳالهه اها آهي ته هي حڪومت وٽ اختيار آهي ته لا اينڊ آرڊر مينٽين ڪرڻ لاء ماڻهن جي جان بچائڻ لاء ڪو به اپاء ورتي پر هي چئلينج آهي وڏو چئلينج آهي حڪومت لاء به لا انفورسنگ ايجنسيز جي لاء به ڇو جو آپريشن ۾ سڄي نه رڳو گورنمينٽ بلڪه فيڊرل گورنمينٽ به ۽ سڄي جيڪا ايجنسيون آهن ۽ فورسز آهن اهو ڪوششن هونديون هي تمام وڏو انيشيٽو آهي ان کان پوء به جيڪڏهن ٽي مهيني اندر ڪو ٽارگيٽ اچيو نه ڪري سگهيا پوء ڇا ٿيندو پوء ته وڌيڪ معنيٰ تنقيد به هوندي ۽ پوء وري ڪوئسچن هوندو ٻي ڳالهه هي آهي ته مثال طور يوٽيوب تي پابندي آهي 14 مهينن کان وڌيڪ ٿي ويا آهن ان تي پابندي آهي پر اڄ به جيڪا معنيٰ هو ان کي جيڪو معنيٰ ان تي ڪو ڪم ڪري سگهن ٿا انٽرنيٽ تي هو هاڻي به يوٽيوب ڏسندا آهن يوٽيوب تائين انهن جي ايڪسيس آهي هن جو مطلب هي آهي ته جيڪڏهن اسڪائپ ايڊستا جيڪا به آهي ته انهن تي جيڪڏهن پابندي به مڙهي وئي ته هو جي جيڪو به ايڪسپرٽ هوندو هو ان تائين ايڪسيس هوندي ان جي ته اها آهي وڏو چئلينج آهي جيڪڏهن ٺيڪ آهي حڪومت وٽ اختيار آهن پر مان سمجهان ٿو ته تنقيد جو گهڻو ڪري سامنو ڪرڻو پوندو ۽ ٽارگيٽ اچيو نه ڪري سگهندا ڇو جو جيڪڏهن دهشتگرد ايترا ماسٽر آهن ته ڪو نه ڪو ان جو متبادل هاڻي تائين ته انهن ڪري ڪري ڇڏيو. اڇا آپريشن جي حوالي سان ڳالهه ڪئي پئي وئي جيئن ته دهشتگردن جي خلاف جيڪو ٽارگيٽڊ آپريشن شروع ڪيو ويو ته اهو مختلف ٽن مرحلن ۾ هوندو هاڻي توهان سمجهو ٿا ته هاڻي جيڪو هي جيڪو مرحلو آپريشن جو شروع ڪيو ويو آهي ان ۾ آپريشن کي سنڌ جي ٻين ضلعن تائين وڌائڻ جي ڳالهه ڪئي وئي ته ان ۾ جيڪي سماجي ويب سائيٽس بند ڪرڻ جي ڳالهه ڪئي وئي ته اهو به دهشتگردن جي خلاف آپريشن جو هڪڙو حصو آهي ۽ اڳيان ان ۾ ڪهڙا ڪهڙا مرحلا ٿي سگهن ٿا ته عوام کي به ڪوآپريٽ ڪرڻ گهرجي يا عوام کي چئي وئي اها ڳالهه ته عوام کي جو به سهڪار کپندو ۽ سڀني کي گڏجي دهشتگردن خلاف ڪارروائي ڪرڻي کپندي ته ٿوري گهڻي تڪليف ته اچي سگهي ٿي نه. نه اها ڳالهه بلڪل ٺيڪ آ پر مان رڳو هي پڇڻ ٿو چاهيان سنڌ گورنمينٽ سان به ۽ فيڊرل گورنمينٽ سان به ته منهنجو معنيٰ هي سڄو سنڌ دهشتگردي جو شڪار آهي هتي دهشتگرد ويٺا آهن يا ڪراچي رڳو ڪراچي ۾ يا حيدرآباد ۾ ڪٿي به هاڻي ان جو دائرو وڌايو پيو وڃي ته ائين ٿو لڳي ته منهنجو پورو معنيٰ سڄو سنڌ جيڪا آهي اهو دهشتگرد آهي دهشتگردن جي نشاني تي آهي حالانڪه اوهان ڏسو ته پنجاب ۾ هن کان وڌيڪ پنجاب ۾ ڪاروايون ٿي رهيون آهن هن کان وڌيڪ بلوچستان ۾ ٿي رهيون آهن هن کان وڌيڪ ڪي پي ڪي ۾ ٿي رهيون آهن هتي ڪا به ڪو اهڙي قسم جو آپريشن نه آهي ته بلڪل ٺيڪ آ ڪراچي ۾ امن ڪرڻ لاء ڀلي ڪجهه به اپاء هي معنيٰ جيڪو به هنن جو وس ۾ آهي هو ڪن پر ان جو جيڪو دائرو آهي دائرو ڪار وڌائڻ ۾ مان سمجهان مانکي ذاتي طور سان تمام ڪوشچن آهي مان ڪو ننڍڙو ماڻهو آهيان پر مان سمجهان ٿو ته ڪجهه نه ڪجهه هوندو ڪجهه نه ڪجهه مس ايپ هوندو ۽ هن جو سڄو ملبو ايندو سنڌ گورنمينٽ تي ۽ هن سان وفاقي فيڊرل گورنمينٽ جيڪا آهي هو فائدو وٺندي ڇو جو مثال طور اسان جو جيڪو چونڊيل وزير اعليٰ آهي قائم علي شاهه صاحب اهو ڪيپٽن ته ضرور آهي پر ڪيپٽن وٽ ڪو اختيار ڪونهي ڇو جو مثال طور تازو جڏهن هو هڪ گرفتاري هئي ته خبر پئي ته گهرو کاتي واري وفاقي وزير فون ڪري ڪيپٽن کي چيو آهي ته جيڪا به گرفتاريون هجن انهن ۾ نالو نه ورتو وڃي ته ان جو مطلب آهي ڪيپٽن جو اختيار ئي ناهي ڪيپٽن جي اڳواڻي ۾ هڪڙو ڪم ٿيو لاڳاپو ظاهر نه ڪيو وڃي باقي ٻيو ڪم هي هيو مثال هي پابندي وارو هن تي گهرو کاتي وارو جيڪو وفاقي وزير آهي ان جو معنيٰ ريئيڪشن آيو نيگيٽو ريئيڪشن آيو هن چيو ته نه مان ان مان سهمت نه آهيان پر ڪو نه ڪجهه ڪنداسين ۽ پي ٽي اي جو به ورجن آيو ته رڳو سنڌ ۾ نٿو ٿي سگهي رڳو ڪراچي ۾ نٿو ٿي سگهي. اڇا سماجي ويب سائيٽس ذريعي ڪهڙو نقصان آهي دهشتگرد ڪهڙي طريقي سان نقصان ڏئي سگهن ٿا انهن ويب سائيٽس کي استعمال ڪري؟ هاڻي اها رات به خبر آئي اڄ بلڪل کلي نموني سان آئي آهي ته گذريل ڏينهن جيڪو چيف منسٽر هائوس ۾ ميٽنگ هئي گڏجاڻي هئي وزير اعلي جي اڳواڻي ۾ ان ۾ ايجنسيون اها رپورٽ ڏنيون آهن ته هو سماجي ويب سائيٽ يا سوشل ميڊيا ذريعي رابطي ۾ آهن ان ۾ فيس بڪ ۽ فيس بڪ وغيره ۾ هي هيو ته اهو اوپن هوندو آهي ان ڪري هن ۾ لڪيل ڪا ڳالهه نه هوندي آهي ته هن کان سواء جيڪا به اسڪائپ آهي يا ٻيا جيڪا به ٽينگو وغيره آهن هن ۾ انهن جو هي چوڻ آهي ته هن ۾ هو پاڻ سان لاڳاپي ۾ آهن هڪ ٻئي کي انفارميشن هو شيئر ڪندا آهن ۽ هڪ ٻئي کي ڊائريڪٽوز ڏيندا آهن پر هن کي چيڪ ڪرڻ لاء پاڪستان وٽ ڪو به اهڙي ڪا مشينري يا ڪو اهڙو ڪو رستو ڪونهي پر ان ۾ اها وڏي ڳالهه آهي ته آمريڪا مثال دهشتگردي جو شڪار پاڪستان آهي نه هن جو سڀ سڀ کان وڏو ڪارڻ جيڪا آهي اهو آمريڪا آهي آمريڪا وٽ ته اهڙا انسٽرومينٽ آهن نه هن بدران ته لکين ماڻهن کي ڪروڙين ماڻهن کي نقصان يا ڪو پريشان ڪرڻ بدران جيڪڏهن هي آمريڪا سان رڪويسٽ ڪن ته اهو ڪا ڪو اهڙو انسٽرومينٽ ڏين هنن کي جنهن سان هو چيڪ ٿي وڃي معنيٰ ويب سائيٽ جو جيڪو به سماجي ويب سائيٽ آ ٽينگو آ آهي پنهنجو اسڪائپ آ ان کي چيڪ ڪري سگهن. توهان سمجهو ٿا ته ڪجهه عرصي لاء جيڪا ٽن مهينن لاء پابندي جي ڳالهه ڪئي وئي آهي ان سان ڏوهن ۾ ڪا گهٽتائي ايندي؟ مان ته سمجهان ٿو ته منهنجو سوال آهي سڀني سان ويورز سان به ۽ جيڪا آپريشن ۾ ٿائوزنڊ پرسنٽ مان سپورٽ ڪندو آهيان آپريشن کي ان کان پوء به منهنجو ڪوئسچن آهي هيستائين ڪهڙو ٽارگيٽ انهن اچيو ڪيو آهي معنيٰ ڪيترا هٿيار هٿ تي آهن ڪيترا ڍواري جهلي هٿ تي آهن باقي اسٽريٽ ڪرائم اڄ به ڇا ٿيو ناظم آباد ۾ سڄي ڪراچي ۾ هن مهل لائن فورس لائن فورسنگ ايجنسيز موجود آهن فورسز موجود آهن پوء به ايترو وڏو واقعو ٿيو آهي ته شاگرد اسٽريٽ ڪرائم ۾ واڌارو آيو آهي اسٽريٽ ڪرائم ۾ واڌارو آيو اڇا ان سان ڪرمنل جيڪي آهن ايڪٽيوٽيز ڪن ٿا ڏوهاري جيڪي سرگرميون ڪن ٿا انهن کي ڪهڙو نقصان ٿي سگهي ٿو اهي سماجي ويب سائيٽس بند ڪرڻ جي سمجهان ٿو ڪجهه نقصان نه هوندو اهو ايستائين ته معنيٰ ڪو نه ڪو انهن جو متبادل جيڪا هو ڪري چڪيا هوندا. اڇا وڊيو ٽاڪ ڪن ٿا چيٽ ڪن ٿا اهي شيون بند ڪرڻ کان علاوه تان نٿا سمجهو ٻيا ڪهڙا اپاء وٺڻ گهرجن دهشتگردن کي پڪڙڻ جي حوالي سان يا انهن تائين پهچ جي حوالي سان ڇو ته انهن کي ٽريس ڪري به انهن شين کي اوستائين پهچي سگهجي ٿو نه ڪي انهن کي بند ڪري ۽ جيڪو آهي سو انهن جي ذريعي بلڪل پهچجي. ٽريس ٿي سگهي ٿو ايڪسپرٽ ويٺا آهن اين اي ڊي ۾ ڇوڪرا ويٺا آهن ڇوڪريون ويٺيون آهن جيڪا معنيٰ ان ۾ ايڪسپرٽ آهن انهن سان معنيٰ ساڪار ورتو نه بجاء ان جي ته ان تي پابندي مڙي مان سمجهان ٿو ته هو ته جيڪا ڊواري آهن نه انهن تي ڪا نه ڪا متبادل هاڻي ڳولي ڇڏيو هوندو پر هي لکين ماڻهن کي هن ۾ آهي به ٺيڪ آهي گورنمينٽ وٽ آهي اختيار اڄ جيئن اوهان به ٻڌايو ته چيف منسٽر موڪلي ڇڏي آهي سمري پر جيڪڏهن ٽن مهينن ۾ ڪجهه نه ڪري سگهيا پوء ڇا ٿيندو هي به ته ڪوئسچن آهي نه پنهنجي جاء تي. اڇا دنيا ۾ نائن اليون جي واقعن کان پوء آمريڪا ۾ ڪٿي به ان طرح جي ڪا مثال نٿي ملي ته ڪو فون ڪٿي به ڪڏهن بند ٿيا هجن اسان وٽ دهشتگردي جو واقعو ٿئي ٿو ته اسان وٽ سڄو سڄو ڏينهن موبائل سروس بند ڪئي ٿي وڃي جنهن سان عوام کي يقينن مشڪلاتن جو سامنو ٿئي ٿو پر وجه اها ئي ٻڌائي وڃي ٿي ته دهشتگردن جي نيٽ ورڪ کي ختم ڪرڻ جي لاء يا انهن جي ڪارروائين کي روڪڻ جي لاء اهڙا اهڙيون جيڪي آهن سي اپاء ورتا ٿا وڃن ته توهان سمجهو ٿا دنيا جي ڪنهن به ملڪ ۾ دهشتگردي هر ڪٿي ٿئي ٿي پر ڪٿي به ان طرح جو مثال نٿو ملي ته ان طرح جا دهشتگردي کي ختم ڪرڻ جي لاء ان طرح جا اپاء ورتا وڃن. مان سمجهان ٿو سبين ته ڪل چيئرمين بلاول ڀٽو زرداري پاران ٽوئيٽ تي ميسيج هليو مان هنڊريڊ پرسنٽ نه ٿائوزنڊ پرسنٽ پڪ آهيان ته بلاول ڀٽي کي خبر ئي نه هوندي رڳو سپورٽ ڪرڻ لاء ته سنڌ گورنمينٽ ڪا اپاء انائونس ڪيو آهي هن کي رڳو سپورٽ ڪرڻ لاء ته سنڌ جا ماڻهو جيڪا معنيٰ پيپلز پارٽي جا ورڪر آهن يا سنڌ جا جيڪا اسان واسي آهيون ته هو هن کي ايڊمٽ ڪن مان سمجهان ٿو بلاول ڀٽو زرداري کي خبر به نه هوندي هو سهمت به نه هوندو ان جي شروعات اها ئي آهي ته مان معنيٰ معذرت کان آهيان سوري ڪئي آهي پوء چيو ته نه هي ضروري آهي بلڪل ضروري آهي پر هن کان سوا ڪجهه ٿي سگهي ٿو يا نه پهرين ته ان تي ڳالهه ڪئي وڃي نه ان تي ڊبيٽ ڪئي وڃي هي اسان جا جيڪا ايڪسپرٽ آهن انهن کي ويهاري انهن کي چئو ته ڀاء هن جي ڪو ٻيو رستو آهي يا نه سڄي دنيا ۾ ائين ٿيندو آهي ته پر اهو جيڪا توهان بلاول واري ڳالهه ڪئي ته ان جي حوالي سان ته اعليٰ سطحي اجلاس به ٿيو آهي گڏجاڻي ٿي آهي ان ۾ ڪجهه اهي ان طرح جا فيصلا ڪيا ويا آهن ته آپريشن جي حوالي سان اهي اهي جيڪي آهن سو اپاء ورتا وڃن. ها بلڪل ڪل جيڪا گڏجاڻي هئي سي ايم هائوس ۾ هن ۾ اها ريڪمينڊيشنز آيون آهن ايجنسيز پاران پر ٺيڪ آهي انهن انهن کي خبر آهي ڇا ڪرڻو آهي پر رزلٽ جيڪا آهي نه جيڪڏهن ٽن مهينن ۾ رزلٽ نه مليو پوء ڇا ٿيندو اسان اها آهي نه ته اوهان جيئن اڳي ڳالهه ڪئي ته ڪهڙا اپاء ورتا وڃن مان سمجهان ٿو ته سڀ کان پهرين جيڪا ماڻهو آهن عام ماڻهو آهن انهن کي ڪانفيڊنس ۾ ورتو وڃي. جيڪڏهن ماڻهو ڪانفيڊنس ۾ آيا هو پاڻ ٻڌائيندا ته هي ڏوهاري آ، هي دهشتگرد آ، هي سڀ ڪجهه سڀ اوپن آهن ڪراچيء ۾ عوام جو معنيٰ ڪيترا علائقا اهڙا آهن خبر آهي ته هتي مذهبي انتها پسند آهن هتي سيڪٽيرين هتي سيڪٽيرين آهن هتي ايٿنڪ معنيٰ اسٽريمڪس آهن سڀني کي خبر آهي. بريڪ جو ٽائيم ٿيو آهي بريڪ کان پوء ڪنٽينيو ڪيون ٿا ناظرين وقت ٿيو آهي بريڪ جو وٺون ٿا بريڪ. Welcome back ناظرين امتياز صاحب دنيا ۾ جديد نظام آهي دهشتگردن جي نيٽ ورڪ کي ٽريس ڪرڻ لاء انهن تائين پهچڻ لاء مختلف ورڊ ٿين ٿا يا ڪوڊ ورڊز يوز ٿين ٿا يا جتي به سماجي ويب سائيٽس تي ان حوالي سان ڪا ڪارروائي ٿئي ٿي ته انهن جو ڪو اهڙو سگنل سسٽم هوندو آهي جو الارام وڄڻ شروع ٿي ويندا آهن انهن جو چيڪ اينڊ بيلنس هوندو آهي ته توهان سمجهو ٿا ته اهڙو چيڪ اينڊ بيلنس هئڻ گهرجي نه ڪي سماجي ويب سائيٽس بند ٿيڻ گهرجن بلڪه انهن تي چيڪ اينڊ بيلنس ٿيڻ گهرجي ته ڪي ڪهڙي يوزر پاڻ پاران جيڪو آهي سو ان تر ڪرائيم جي جيڪي آهن ايڪٽيوٽيز ٿين ٿيون يا اهڙا ڪوڊ ورڊ استعمال تمام ايزي آهي تمام ايزي ڪو ايترو مشڪل ناهي جيڪڏهن مشڪل ڪيو وڃي ته مشڪل آهي پر ايترو مشڪل ناهي آمريڪا آهي جاپان آهي چائنا آهي انهن سان ٽيڪنالاجي لاء ڇو نٿا ڳالهه ڪن ڪن ٿا هي معنيٰ انهن سان ڪا ايڪسپرٽيز ورتي وڃي الاء ڇو انهن ڪي نموني پر سنڌ حڪومت وري اها ڳالهه ڪري سگهي ٿي ته اسان وٽ ايترا وسائل ڪونهن اها ٽيڪنيڪ ڪونهي اهي جديد اسان وٽ شيون ڪونهن جيڪي جن جي ذريعي اسان جيڪو آهي سو اهي ويب سائيٽس بند نه ڪيون ۽ پوء به اسان دهشتگردن تائين پهچ رکون ڪيون ته معنيٰ هن سان ڪروڙين روپيه اربن روپين جو جيڪو نقصان هوندو ته هن بدران هن تي ڇو نٿا هي هن تي ڇو خرچ نٿا ڪن اها آهي نه هن تي ڪاروبار به ٿيندو آهي رڳو هي دهشتگرد استعمال نه ڪندا آهن ڪاروبار به ٿيندو آهي ماڻهو پاڻ ۾ ڳالهائيندا به آهن هڪڙي ڳالهه اها ته ڪئي پئي وڃي ته جيڪا سيلر ڪمپنيون آهن انهن کي فائدو رسائڻ لاء هي ڪيو پيو وڃي ٽي مهينن لاء ٿي سگهي ٿو چون ته ٽي مهينن ۾ ٽارگيٽ اچيو نه ٿيو آهي هاڻي ڇهه مهينا ٿيندو هاڻي سال ٿيندو ائين ٿي سگهي ٿو پابندي وڌي وڌي به سگهي ٿي ته پر اهي ٺيڪ آهي انهن سان سهڪار ڪيو آمريڪن ايمبيسڊر ويٺو آهي باقي ٻيا ويٺا آهن انهن سان رڪويسٽ ڪئي وڃي ته اسان کي هن معاملي ۾ سهڪار کپي ڪي آمريڪا اسان کي انسٽرومينٽ ڏي جاپان ڏي چائنا ڏي ڪنهن نه ڪنهن سان ڪا اڃا اپيل به سامهون نه آئي آهي ۽ پي ٽي اي جو جيڪو ورجن آهي ٽيڪنيڪل اٿارٽي ته اها ئي آهي نه پي ٽي اي هن چيو ته رڳو سنڌ ۾ يا ڪنهن هڪ شهر ۾ هي مشڪل آهي تمام مشڪل آهي پوء؟ توهان ڇا ٿا سمجهو ان تي عمل ٿي سگهندو يا نه ٿي سگهندو يا سنڌ حڪومت جي اها جيڪا تجويز آئي آهي ته اهو فيصلو هڪڙو سامهون آيو آهي اهو اڳيان منظور به ٿي سگهندو يا نه ٿي سگهندو؟ هاڻي جيئن گهرو کاتي وارا وفاقي وزير جو جيڪا ورجن آئي آهي ۽ پي ٽي اي جو جيڪو ورجن آيو آهي ان کان پوء ته مشڪل لڳي ٿو پر مان سمجهان ٿو ته هي سنڌ گورنمينٽ مان منهنجي سڪس سينس ۾ اها آهي ته سنڌ گورنمينٽ ڪنهن نه ڪنهن تجويز تي پاڻ معنيٰ ڦاسڻ ٿي چاهي. هي ڇو جو هن پاران آيو آهي مامرو، هو جيڪڏهن پابندي انهن مڙهي به ڇڏي، انهن کي رزلٽ نه مليو ته جيڪا به تنقيد هوندي ته فيڊرل گورنمينٽ يا جيڪا اينٽي گورنمينٽ فورسز آهن پيپلز پارٽي گورنمينٽ فورسز اهو پيپلز پارٽي تي الزام هڻنديون ته هي نااهل گورنمينٽ آهي انهن اهليت ئي ڪونهي انهن وٽ انهن ڇا ڪيو ٽن مهينن لاء ڇو جو جيڪا يوٿ آهي نه يوٿ هڪدم سامهون ايندو انهن جي هفتو مشڪل هفتو هلندو ڏسجو ته هو يوٿ انهن جي سامهون بيٺي هوندي مثال طور تحريڪ انصاف وارن جيڪڏهن ڪا ڪال ڏني يا ڪو مثال ڪو ٻي تنظيم به ڪا ڪال ڏني ته ڀاء هي اها صورتحال آهي ته سڀ کان وڌيڪ اسڪائپ ٽينگو اسان وٽ ته فون به بند ٿيندو رهيو آهي مختلف وقتن تي ڪلاڪن لاء نه ڏينهن لاء ڪلاڪن لاء يا ٻه ٽي ڏينهن لاء اهو اوچتو ائين ٿوري آهي پر هن ۾ ڪا نه ڪا رستو هيو نه ته پي ٽي ايس ايل معنيٰ لينڊ لائن وارو نمبر ڪنهن وٽ آهي ته هن سان رابطو ٿي سگهي ٿو پر هي مڪمل طور بند ڪندو ته آمريڪا برطانيا هتي ڪينيڊا لکين اسان جا هو اوورسيز پاڪستاني رهن ٿا اهو فري ۾ معنيٰ ڳالهيون ڪندا آهن پاڻ ۾ هاڻي سيل سيل ڪمپنيون جيڪا آهن هو پيڪيج انٽروڊيوس ڪرايا آهن ته لکين نه اربين روپين جي سيڙپ به متاثر ٿيندي ان سان رڳو هي ناهي پر اسان آهيون ته الله ڪري ته پر اسان وٽ اهڙا فيصلا ڇو ڪيا وڃن ٿا يا ان طرح جون جنهن سان عوام کي پريشاني ٿئي يا عوام کي مشڪلن جو سامنو ڪرڻو پئي فون بند ٿين ٿا ته اسان وٽ ٿين ٿا ويب سائيٽس تي پابندي جي ڳالهه ٿئي ٿي ته اها اسان وٽ ٿي ٿئي. نه ڳالهه اها آهي نه ته مثال طور ٺيڪ آهي ايس اين جي کي جيڪا ايجنسيون آهن اسان سپورٽ ٿا ڪيون پر جڏهن هڪ پوليٽيڪل گورنمينٽ آڏو اهڙو ڪو معنيٰ فيصلو آيو يا تجويز آئي ته اوچتو اعلان ڪرڻ بدران هنن کي کپي ها ته سائين اها اها تجويزون آيون آهن هنن تي اسان ويچار مان ڪيون پيا جيڪڏهن هن جو ڪو متبادل رستو آهي ته اسان ماڻهن سان ايڪسپرٽ سان اسان رڪويسٽ ٿا ڪيون ته هو اسان سان رابطي ۾ اچن اسان کي ٻڌائن ٻيو رستو پر انهن اوچتو ائين گڏجاڻي ٿي ترت ڪلاڪ کان پوء پريس ڪانفرنس ٿي ان ۾ انائونس ٿي ويو. اڇا ان فيصلي جو اثر توهان سمجهو ٿا 100% ماڻهن تي به نه پوندو ڇو ته جيڪي اسان جا ٻهراڙي ۾ رهندڙ ماڻهو آهن يا جيڪي گهٽ پڙهيا لکيا آهن ته سڀني پاران اهي سهولتون نٿيون استعمال ڪيون وڃن اهي ويب سائيٽس نٿيون استعمال ٿين اهڙي طرح ضروري ڪونهي ته 100% دهشتگرد اهي ئي ويب سائيٽس استعمال ڪندا هجن يا انهن جا اهي ئي ذريعا هجن هڪ ٻئي سان رابطي جا ته توهان سمجهو ٿا ته نه اهڙن ماڻهن تي اثر پوندو نه وري ڪو دهشتگردن تي اثر گهڻن تي پوندو. مان سمجهان ٿو دهشتگردن تي ڪو به اثر نه پوندو ڪجهه به نه پوندو ڇو جو هو ايستائين اسان مان رپيٽ ٿو ڪيان ته ايستائين انهن ڪا نه ڪا ان جو متبادل ڳولي چڪا هوندا هو پر ٻهراڙيء ۾ به استعمال ٿيندو آهي اسڪائپ وغيره جنهن وٽ انٽرنيٽ آهي نه ۽ اسان جي ٻهراڙين ۾ ڪيترا گهڻا ماڻهو آهن جيڪا ٻاهر معنيٰ ويل آهن انهن جو پاڻ ۾ رابطو هوندو آهي مان سمجهان ٿو الائي ڇو آيو آهي ڪي پي ڪي ۾ اهڙي تجويز نه آئي ڪي پي ڪي ۾ ڪيتري دهشتگردي آهي اسان کان وڌيڪ اتي آهي بلوچستان ۾ نه آئي آهي پنجاب ۾ نه آئي آهي پر الائي ڇو هتي سنڌ ۾ اڇا امتياز صاحب اهڙي ڪلهوڪي پريس ڪانفرنس کان پوء اهڙي ڳالهه کان پوء اڌ ڪلاڪ ۾ ماڻهن جو عوام جو جيڪو آهي نوجوانن جو گهڻو ري ايڪشن سامهون اچي ويو تنقيد به ڪجهه جي حمايت ڪجهه ماڻهن حمايت به ڪئي آهي ڪافي ماڻهن تنقيد به ڪئي آهي ته اڳ ۾ به توهان سمجهو ٿا ته امن امان يا دهشت بدامني جي صورتحال کي ختم ڪرڻ جي لاء ڪرفيو لڳايا ويا آهن يا تاريخ آهي اسان وٽ سڌريل ملڪن ۾ به ڪرفيو لڳندو رهيو آهي جيئن هاڻي ڪالهه آمريڪي ڪانگريس جي ٻاهران فائرنگ ٿي ته آمدرفت رستا وغيره وقتي طور تي بند ڪيا ويا عام ماڻهن جي جيڪا آهي سا اچ وڃ بند ڪئي وئي ته اتي به ان طرح جي صورتحال ٿئي ٿي ته اتي به عوام کي جيڪو آهي سو ٿورو گهڻو مشڪل مشڪلن کي منهن ڏيڻو پوي ٿو اهڙا فيصلا ڪيا وڃن ٿا دهشتگردن تائين پهچڻ جي لاء يا انهن جي پڪڙ جي لاء فوري طور تي اهي عوام جي لاء اهي سهولتون اهي شيون بند ڪيون وڃن ٿيون. اهڙي ڳالهيون جيڪا آهن نه اسان پاڻ کي ڊفينس ڪرڻ لاء ٻڌائيندا آهيون ماڻهن کي اتي رزلٽ ڪيئن آيو ڪانگريس جو معنيٰ منٽن ۾ آيو نه اسان به تيار آهيون ڪرفيو ڀوڳڻ لاء تيار آهيون هي پابندي تي به تيار آهيون پر اسان کي ڪو گارنٽي ته ڏي ته رزلٽ اهڙا ايندا جيئن نيويارڪ ۾ آيو ڪانگريس جي سامهون آيو اتي ڪٿي 5 منٽن جو ڪيس هيو نه ته اتي اتي ته رزلٽ ڪٿي ٿا ملن 92 وارو آپريشن هيو 96 وارو آپريشن 94 وارو آپريشن ڇا ٿيو جو رزلٽ ڪو نڪتو دهشتگردي موجود آهي هر لحاظ کان موجود آهي پر ماڻهن کي ڪانفيڊنس ۾ ورتو وڃي پاليٽيشنس کي ورتو وڃي ايڪسپرٽس جيڪا آهن تمام طبقي جا جيڪا ماڻهو آهن انهن کي ورتو وڃي هي ته ماڻهن کي يوز ڪندا ڏسجو ته ڪا نه ڪا پاليٽيشن ۽ ملبو ايندو تمام جيڪو نيگيٽو ايندو نه اهو ايندو سنڌ گورنمينٽ مٿان. اهو ڪيئن ٿا توهان چئو سنڌ گورنمينٽ جي طرفان جي مٿان جيڪو آهي سو ملبو ايندو؟ ريڪوزيشن ڪنهن پاران آئي آهي؟ انائونسمينٽ ڪنهن ڪئي آهي؟ سنڌ گورنمينٽ. فيڊرل گورنمينٽ آپريشن شروع ڪيو ٺيڪ آ ڪيپٽن رڳو نالي ماتر ڪيپٽن ڪير آ سنڌ جو وڏو وزير آپريشن ڪٿي پيو هلي وفاق مان ٺيڪ آ پر اها پابندي واري جيڪا سجيشن آئي آ ڪنهن پاران آئي آ سنڌ گورنمينٽ پاران ته اوچتو جيڪڏهن ڪا ڪو اهڙو مسئلو هيو سنڌ گورنمينٽ کي کپي ها ته هي گڏجاڻي کان پوء هڪ ريزولوشن ٺاهي يا هڪ رڪويسٽ ٺاهي ته گهرو کاتي واري وفاقي وزير يا پرائم منسٽر کي ٺيڪ آ گذريل ڏينهن هڪ وڏي ڳالهه ٻي به ٿي آ پر ان تي سڄي سنڌ گورنمينٽ خاموش ماٺ ڪري ويٺي آ سڄي سنڌ تي ڊاڪو معنيٰ ڌاڙو هنيو آ فيڊرل هي سنڌ گورنمينٽ وارا جيڪا هي هو پاڻ کي ڪليم ٿا ڪن ته اسان چونڊيل نمائندا آهيون ڪل وزير اعظم house ۾ Khairpur Latif field gas field جو افتتاح ٿيو هن ۾ ڪو هيو سنڌ جي نمائندگي هئي وڏو وزير هيو يا اپوزيشن ليڊر جيڪو آهي خورشيد احمد شاهه صاحب هو اسلام آباد ۾ هو اسان جو سنڌ جو ڪو به نمائندو ڪونه هيو ۽ هڪ اکر جو اسٽيٽمينٽ نه آئي سنڌ گورنمينٽ جي معنيٰ هن جو مطلب هي آهي ته اسان جا جيڪا سنڌ جا چونڊيل نمائندا آهن سنڌ جا حڪمران آهن هو پاڻ وڪرو ٿا ڪن سنڌ جي حقن کي ها اسان جي فيلڊ آ اسان جي سنڌ ۾ نڪتو آ خيرپور آهي لطيف فيلڊ لطيف سائين جي نالي سان هو گيس فيلڊ آهي پر ڪل وزير اعظم هائوس ۾ هيو فيڊرل فيڊرل منسٽر به هيو پر سنڌ جو ڪو نمائندو هيو ان ۾ پر هن تي نٿا ڳالهائڻ اسان جي سنڌ گورنمينٽ هن تي ڪجهه چوڻ لاء تيار پر ناهي. وفاقي حڪومت جو اهو به چوڻ هو ته آپريشن جي پروسيس جي دوران سنڌ حڪومت جي طرفان جيڪي به تجويزون آيون يا جيڪي به اسان کي ڳالهيون سامهون آيون ته اسان انهن تي سوچينداسين ته اڃا ته هي هڪڙي تجويز آهي اڃا هڪڙو فيصلو ڪيو ويو آهي اڃا اها سمري منظور ٿيندي وفاقي حڪومت ويندي وٽ ويندي ته توهان سمجهو ٿا ته اهڙيون تجويزون مختلف اچي سگهن ٿيون يا ڇو ته وفاقي حڪومت ته چئي چڪي ته جيڪي به تجويزون اينديون اسان ڪوشش ڪنداسين ته جيڪڏهن انهن جي ذريعي دهشتگردي جي نيٽ ورڪ کي ختم ڪري ٿو سگهجي، ڪمزور ڪري ٿو سگهجي ته انهن جي منظوري ڏينداسين سبين اسان. مان ائين ئي ته چوان ٿو نه ته پاڻ جي ڪلهن تي معنيٰ ان کي اٿارڻ بدران فيڊرل گورنمينٽ جيڪا هتي ايڪٽو آهي جنهن جي چوڻ تي فيڊرل ڪيبنيٽ جي چوڻ تي وزير اعظم جي چوڻ تي هتي آپريشن شروع ٿيو آهي ته پاڻ انائونس ڪرڻ بدران هي اسان وٽ تجويز آئي آهي اسان معنيٰ موڪليون پيا فيڊريشن کي ۽ هي جيڪا گهرو کاتي وارو وفاقي وزير آهي وزير اعظم آهي اسان ان ڏي موڪليون پيا ته اها تجويزون آيون آهن اهو انائونس ڪن نه معنيٰ ڳالهه ته اها آهي نه ته جيڪا پازيٽو رزلٽ ايندو هن جو ڪريڊٽ وٺند وٺندي معنيٰ وفاقي سرڪار جيڪو نيگيٽو ايندو چيو چوندا ته ڀاء هنن چيو آهي هنن چيو ته پابندي مڙهي وڃي اسان سنڌ گورنمينٽ جي رڪويسٽ تي اسان هي پابندي مڙهي ڇڏي اسان ان ۾ سهمت نه آهيون پر ڇو جو سنڌ گورنمينٽ جو معاملو هيو هن ڪري اسان پابندي ان مڙهي حوالي ڇڏي. سان چوڌري نثار صاحب جو بيان جيڪو آهي ان تي به ڳالهائينداسين پر بريڪ کان پوء ناظرين وقت ٿيو آهي بريڪ جو وٺون ٿا بريڪ. Welcome back ناظرين اڇا چوڌري نثار صاحب جو جيڪو بيان آيو آهي ته سنڌ حڪومت پاران اڃا انهن کي اهڙي ڪا درخواست نه موڪلي وئي آهي جڏهن.